السلام عليكم. هنا كيتواجد معنا احد الافراد من الجاليه المغربيه. غادي نحاولوا نسولوا على الاجواء هنا اللي وجدتي في هذه الحفله هذه. بسم الله الرحمن الرحيم. كنشكروا اللجنه اللي اضافتنا في هذا الحفل الكريم. الاجواء هنايا كما كتشوفوا يعني الحضور ماشي مغربي، الحضور يعني مختلف. الحضور الماني، افغاني، يعني مش تركي، جميع الانواع. الحمد لله شيء يعني زوين، وكنتمنوا هذه المناسبه تبقى ديما على استمرار ويتكرر هذا الشيء مره ومره ومره مره ان شاء الله، والله يكمل كل شيء بخير على خير ان شاء الله. شكرا. Herzlich willkommen. Hallo? Woher kommen Sie? Aus Momenheim. Sind Sie zum ersten Mal so in einem Iftar dabei? Ja, Wie finden Sie das? sehr festlich und sehr schön. Sehr stimmungsvoll. Ja, es gefällt mir sehr gut. Dankeschön, viel Spaß. Dankeschön. كذلك قاعدين نسولوا وحده من البلاد تركيا. Hallo. Hallo, Herzlich willkommen. Dankeschön. Woher kommen Sie? Aus Ingelheim? Sie sind zum ersten Mal in einem EFTA oder haben Sie schon in so ähnliche Veranstaltungen? Arabisch ja, Türkisch haben wir ja auch in Ingelheim immer regelmäßig. Wie finden Sie diese Veranstaltung hier in Momenheim? Schön, sehr schön, auch schön organisiert und schön zusammengestellt. Also uns macht Spaß. Super, vielen Dank. Viel Spaß. غادي نهضروا مع واحد السيد اللي هو اكتيف بزاف هنا في مدينه ماينز وفي المنطقه. المغربي. السلام عليكم. وعليكم السلام. مرحبا بك. اهلا وسهلا اخي. منين شرفتينا؟ من مدينه ماينز. ممكن تعاودنا على الافطار كي جاي الاجواء هنايا؟ والله الاجواء يعني الاجواء الرمضانيه اجواء يعني عظيمه جدا، خصوصا وان يعني هناك يعني تضافر لمجموعه من الناس من جميع الثقافات، خصوصا الالمان، وهناك المغاربه وحتى من الدول العربيه، وهذا يشرف المغاربه طبعا لانه يعني احتفال هام جدا، خصوصا وان حسب معرفتي ان الجمعيه للثقافه وللاندماج تحاول ان تعطي رمزا لشهر رمضان المبارك من ناحيه الافطار الجماعي، ومن ناحيه اخرى لما يجري في الساحه السياسيه وخصوصا في الشرق الاوسط، خصوصا وان هناك مجموعه من الدول العربيه التي تعيش هذه الايام الامرين، وخصوصا في منطقه غزه وفلسطين. وما نراه حقيقه هو امر يعني يؤلم جدا، ولكن الحمد لله نجد هنا في المانيا هناك يعني سواء الاتراك ولا العرب تضافروا جميعا وخرجوا في مظاهرات في الشارع، وهذا يشرف جيدا لانه يعطي نظره، خصوصا وفي هذا الشهر المبارك وهو شهر الغفران وشهر التلاقي والتراحم بين الاخوه. هذا يوم سعيد بافراد الجاليه المغربيه لقاتينا بمدينه ماينز ونواحيها. اول مره كنحضروا لواحد حفل افطار جماعي، كتحضروا السلطات المحليه لهذه الجهه وافراد ديال هذه الجمعيه اللي عاد نشات جمعيه نشيطه والافراد ديالها كيتمتعوا بواحد درجه كبيره من الثقافه والوعي، وعندهم واحد النيه حسنه باش يمشيو بعيد في سياسه الاندماج مع الحفاظ على الخاصيه والهويه الثقافيه لهم كافراد، وحنا كندعموا هذا النشاط بصدر رحب رحنا وراء هذه الجمعيه، وشكرا بزاف. كنشكرك بزاف. وكذلك واحد الكلمه للجاليه المغربيه. السلام عليكم. إن هذا الحفل في حق هذه الجالية المغربية، نحن جد سعداء بلقائهم، ودائما احنا القنصلية كتشجع جميع المبادرات مثل هذه المبادرة في يوم الإفطار الجماعي، وأن كيعبر على أن الأمة الإسلامية جد فرحانة بهذا اللقاء، وبأن الجالية هنا كاين واحد الصلة الرحيم بيناتهم، وكاين هناك بعض الحمد لله بأن كاين نوع من الحيوية بين الجمعيات، ونتمنوا لهذه الجمعية اللي هي حديثة النشأة أنها تكرر مثل هذه المناسبات، وحنا ديما كنزكيو وكندعموا كل مبادرة كتمشي في إطار تقارب الشعوب وفي أخرى دين معتدل متوسطي ودين منفتح، وكنتمنوا لهم الى التوفيق ونقول لهم زيدوا
انه وطدوا جميع العلاقات الثنائيه بيننا وبين البلد الاستقبال. وتنشكروا حتى الحضور ديال المسؤولين اللي في الحقيقه ما بخلوش علينا وما كيدخروش اي جهد بالتدعيم ويعني تشجيع مثل هذه المبادرات. وشكرا للاخوان ديال منطقه ماينز والجاليه كلها المغربيه المقيمه بالمانيا. باسم الجاليه المغربيه كنشكروك كثير وحنا فرحانين بحضوركم. مرحبا بكم، الف مرحبا. مرحبا بك سيدة غيث. أنا كيشرفني الحضور معكم اليوم، وهذا عرس مغربي بمعنى الكلمة، وكنتمنوا حنا المغاربة اللي كنعيشوا في المجر نحققوا أكثر وأكثر وأكثر، لأن بلادنا كتستاهل، وحنا الناس اللي كنعيشوا هنا كنعيشوا واحد الحرمان ديال الأهل وكذا، وكنتمنوا من عند الله سبحانه وتعالى يتقبل منا هذا الفطور الجماعي، وكنتمنى المسيرة تزيد لقدام والثقافة ديالنا توصل الدول العالميه باكمله بدون استثناء. وهذه غير البدايه، مازال عندنا المستقبل ومازال كنحلموا ومازال غنحققوا داك الشيء ان شاء الله اللي كنحلموا به، وكنتمنى نكونوا في المستوى ونكونوا خفاف على القلب ديالكم. تبارك الله عليك وشرفتينا وهلا يخطيك. كذلك كتواجد معنا فرقه البديل من مدينه غسلسهايم، حتى هي كذلك كتساهم معنا في تنشيط هذا الحفل. السلام عليكم، مرحبا بك. عليكم السلام ورحمه الله، تبارك الله عليكم. انت الان واحد من منشطين هذه الحفله هذه، كنشكروك بزاف. شنو الاحساس ديالك وشنو الرساله يمكن لك توجدها للجاليه المغربيه؟ وبهذه المناسبه دخول رمضان الكريم، نيابه عن مجموعه البديل اتقدم التهاني لجميع المغاربه المقيمين بالخارج، واسال الله الكريم ان يجمع شملنا ويوحد صفنا. وهذه المبادره اللي دارتها الجمعيه تبارك الله هي واحد المبادره جميله، نطلب الله سبحانه وتعالى ان يوفقكم ربك الى ما تحبون ويرضاه. كذلك كنسولوا فرقه البديل على الجديد ديالهم، واش وجدتوا لنا شي سيدي شي مجموعه موسيقيه جديده؟ الحمد لله وجدنا واحد سيدي جديد، يعني حله جميله وغناء جميل من الحان استاذ احمد العسري، يعني شيء جميل ان شاء الله غتسمعوا في هذه الايام ان شاء الله. عما قريب ان شاء الله. عما قريب. شنو الاسم العنوان ديال؟ عنوان سيد الكونين. Schukran. Wie haben Sie diese Veranstaltung gefunden? Das ist eine sehr familiäre, von einem Gefühl des Miteinanders geprägte Veranstaltung, die uns sehr gut gefallen hat. Auch meiner Frau hat sehr gut gefallen. Welche Botschaft wollen Sie auch für die Ausländer hier in Deutschland leben? Die Botschaft kann nur heißen, Sie sind hier herzlich willkommen und wir müssen alle Anstrengungen unternehmen, um sie gut zu integrieren. Dankeschön, vielen Dank. Wir sind sehr zufrieden, dass Frau Drakisa auch heute Abend bei uns ist. Sie hilft uns sehr und unterstützt auch alle Vereine und Ausländer, die hier in Deutschland leben. Herzlich willkommen, Frau Drakisa. Ja, schönen guten Abend. Wie haben Sie diese Veranstaltung gefunden? Ja, natürlich, fantastisch, ne? Vor allem, weil so viele Nationalitäten zusammen sind und von dem ganzen Landkreis auch die Menschen hier vertreten sind in Niederolm bei ihrem Fest. Im Ramadan ist ganz wichtiger Tag für Muslimen. Welche Botschaft würden Sie denen sagen? Also dieses Miteinander der Kulturen ist ganz wichtig, dass man sozusagen miteinander feiert und auch die Kulturen, die marokkanische Kultur oder auch andere Nationalitäten, die Kultur denen kennenlernt. Dankeschön, Frau Drexler. كتواجد معنا بعض الجاليات الاسر الجاليه المغربيه المقيمه في المانيا. شو الرساله يمكن لك توجهها للجاليه؟ مبروك عواشركم ورمضان مبارك. كي جاتك هذه الحفله؟ معتبره بزاف. مرحبا بك. Herzlich willkommen bei uns. Dankeschön, ich freue mich sehr, dass ich hier sein darf. Und ich wünsche allen einen frohen Ramadan. Auf Arabisch kann ich das leider nicht sagen. Ramadan Mabruk. Ramadan? Mabruk. Mabruk. Jetzt lerne ich noch Arabisch. Dankeschön. Ich freue mich wirklich, dass ich hier sein darf. Ich finde das ganz toll, dass ich bei sowas dabei sein darf. Und ich finde die Arbeit des Vereins hervorragend. Ich glaube, das leistet einen großartigen Beitrag zur Integration und zum Verständnis unter den Kulturen. Dankeschön. Wie haben Sie die Leckerei, also die typisch marokkanische Essen, wie haben Sie es gefunden? Ich bin ja ein Fan der marokkanischen Küche. Ich durfte ja schon mit Nadja ein paar Mal marokkanisch essen und ich bin ja ein Fan und ganz besonders die kleinen Süßigkeiten, die sind super. Ich fand es sehr lecker. Herzlich willkommen. Danke. Herzlich willkommen. Woher kommen Sie? Aus Eppenhain, in Main-Taunus-Kreis. Wie finden Sie die Veranstaltung heute Abend?
Also ich freue mich, hier eingeladen zu sein. Ich finde es sehr angenehm, die Stimmung hier. Ich finde es etwas schade, dass ich nicht alles befolgen kann, daher ich nicht die Fremdsprache besitze. Aber ja. Haben Sie zum ersten Mal so eine Fastenbrechen miterlebt oder haben Sie schon so bei einer muslimischen Familie mitgegessen? Nee, das ist mein erstes Mal heute. Wie finden Sie die marokkanische Leckerei? Sehr lecker. Ein paar Essenssorten kannte ich schon, aber vorher. Dankeschön. So, herzlich willkommen bei uns. Schönen guten Abend. Woher kommen Sie? Wiesbaden. Wie finden Sie die Veranstaltung heute Abend? Sehr schön, ja. Also vielen Dank, dass wir eingeladen wurden an den Herrn Benjachia. Ja. Und ja, gefällt uns gut, ja. Gefällt mir gut. Ja. Ich wünsche Ihnen alles Gute ja, für das restliche Jahr ja. Und dass Sie hier gut mit allen anderen zurechtkommen, ja, so wie das alle wollen. Ja. Dankeschön. السلام عليكم رمضان مبارك سعيد تبارك الله عليكم وكل عام وأنتم بخير. Hallo, herzlich willkommen. Woher kommen Sie? Aus Waldalgesheim bei Bingen. Ist das zum ersten Mal halt, wo Sie so eine Fastenbrechen halt mit Marokkaner oder? Ja. Wie finden Sie das? Ganz schön. Mir gefällt es total gut. Ich bin sehr überrascht. Welche Eindrücke haben Sie über Fasten? Also von den Marokkanern oder von den Muslimen? Welche Eindrücke? Was haben Sie halt vorher gewusst? Was haben Sie hier erlebt? Also dadurch, dass ich mit ziemlich vielen arabischen Kulturen zusammenarbeite, weiß ich darum und ich weiß auch manchmal, wie schwer das ist und dass auch mein Arbeitskollege auch immer wieder leidet. Ja? Also tagsüber halt, weil jetzt mittlerweile, wenn es so warm ist, ist halt auch ein bisschen schwierig, nicht zu trinken. Und dass es denen aber dann anschließend gut geht und sich alle freuen, dann, wenn das halt rum ist und sie das Zuckerfest feiern können. Mehr Verständnis füreinander. Am Ramadan, das ist halt wie Weihnachten. Also die Muslimen, die freuen sich, mehr familiäre Atmosphäre. Können Sie eine Glückwünsche halt für Migranten, für alle Muslime halt in diesem Ramadan fasten? Also ich wünsche alle noch eine angenehme Zeit und dass sie mit ihren Familien eine schöne Harmonie leben, schön alles teilen und sich wohlfühlen. Das wünsche ich Ihnen. كذلك تواجد معنا بعض الجاليه من تايلاند وحنا فرحانين كذلك بهذا الوجود هذا. السلام عليكم. Hallo. Hallo, ich heiße Hom Huan Kleis. Ich komme aus Thailand. Ich finde das hier schön bei Marokkaner Fest. Und ich bin mich sehr froh, dass ich hier bekommen bin. Dankeschön. Herzlich willkommen. ممكن تقول شي كلمة على الأجواء في الإفطار في بلاد الغربة؟ باسم جميع الطلبة الموجودين في ألمانيا تنتمنى رمضان مبارك كريم كل المغاربة وكل المسلمين ونتمنوا السلام والإخاء ما بين جميع الأديان وجميع الناس إن شاء الله. مرحبا بك. شكرا. نوفل بن يحيى بمدينة ماينز طالب. بمناسبة شهر رمضان كنقدم جميع التهاني وأحلى تحيات للجالية المغربية المقيمة بألمانيا خصوصا الجالية المقيمة بماينز. كنشكر جميع الحضور الطلبة الموظفين المغاربة أو جميع الحضور. كنتمنى ان شاء الله التوفيق والنجاح للطلبه الحاضرين معنا وان شاء الله حد سعيد جميع الجاليه سواء المغربيه بصفه خاصه وبصفه عامه الجاليه العربيه المقيمه في المانيا وشكرا. بسم الله الرحمن الرحيم. يوسف أمزيان مدينة ماينز. كنوجه التحية لجميع المغاربة المقيمين بالمغرب وعلى وجه الخصوص العائلة المقيمة بمدينة صفرو. كنتمنى لهم عيد مبارك سعيد على جميع الأمة الإسلامية كافة وعلى الشعب المغربي خصوصا وصافي. باسم الجالية المغربية المقيمة بالديار الألمانية وباسم جميع الطلبة المقيمين بالديار الألمانية كنتمنى لكم وجر مبروك ورمضان مبارك سعيد وكل عام يدخل عليكم بالنجاح وبالتوفيق ان شاء الله. وكنشكركم على هذا الحفل الممتاز وكنتمنى ان شاء الله نتلاقاو في حفل المقبل ان شاء الله. شكرا.